السلام عليكم ورحمة الله وبركاته رسول درا في بعض كيني كتتثني تنتوك بكنا قسيني أرسيج داقو داقي مسحسة أقل لمرو هو كروت كوستون هو كدد فينا أكني أمريكا كان نيويورك تلم أفربارو دبوه دينا كمري تهرج تعمل أكني سيتا جيني أبو كوسكتني داقي مسحسة داقديه إفكوتو أرسيج داقو أقبوتيهم من هبين إسماعيل عمر قل أمريكا نيويورك فنا أكني هاي استمية توكلي قال لمرو ملحن طبعا كيف ري هاي تهدها أتلو تحتري تنضفينا يحضروا أكنيه أتمدفينا هاتوقعها إتكي قال لمركو تدتا دي مكة بيهن أنتوني جيتر أكني مراح السمية أتوكل مجو سعودي أكني مجو بارو ده فك الدين إنجليني بول كيف ري تكتني تنبارو ده أبوتي إدي أنو كني تما دفينا تا إنجليني مية دفينك هدف عالم الله وكر الصدوه ينجح اللي هي وهنجم صحة جدا عند في بسيسانات نكادوكو مدة لي تنبريتو أرحيه عالم واد الأرحاء دكسنا أكني أتوكل جبوتيهم من هبهن إسماعيل عمر أجل تمدفينك أدل بيهني هي أن يا بلا يحييني هن كتب هذا النهار كويس كدري عالم الويس كدرتان دولي سنيستان بارو أبوبتي إنكيش كهما قوة سنيستان دفنا هوكروكي وهنجم سيح حاجي دالا أكل سم نبما أروفك هاي تتيا أكن نبدأ سي هي سهني هنداقو علي أحمد أكسيت ديه أبن. Monsieur le Président de l'Assemblée générale, Mesdames et Messieurs les chefs d'État et de gouvernement, Monsieur le Secrétaire général des Nations Unies, Mesdames قال هباي هوكرت كوسيتون تنه دفينا قدسه كل سلقدا أقحسا أفرسنة ككنان ساكونا باريل هوكرت كوستون كدرقني إيكيه ينيه توه كلكت كادونا من قد فيناني كهتكيهتن هوكرت كوستونه تمهك هدف إنكيه سريه رها روحي قمسانا ما أكيني كل بارو هوف وادلو هوكر وادلو كل بارو تركيك ينجد بابنا يكراهي يكني تنمي يبارو تقحتك إدي دقيم تما عباركي ويعكرو كني يبارو منجي هدي دقيم تمايا تنه كادونا الربتحي كني تنمي تورو بتحيا قدامها لحيا تبريه بعرحيا كني تبري دحر ستوه بارلو جبوتيه تقحتك توه كوستما أكني فردم تمايا تنه كادونا سر ينبرها كدحا حيا سيكلون الإدقي هاناكي بدي كره إنه تنمي جبوتي التبري مهتيا كني إد يابانا ماي توه كو حبي أبتين السوغانا كني فردم تما مدقيتي أرحي هوكره مدقيتي اللي تسحسيه تنين اليمات وبحر سنتي أدتا جبوتي كنا يتمن در البد كروه إنه كني إهانا معي تنه تنيميت كوستونه تنه كادو أفتبي بروغرام كني نو يسرو رحم تنه كادونا أرحي هوكره تدقيمه ين مرها أفتبي بروغرام نو يسرو رحيه تنه كادونا دقيمه يمركاد ودون فديمه يمبروغرام أكني إنو يسرو رحم أفتبي حد تنه كادونا أفتبي حاجيدا أبنه هودر عيسي وهي انكورانا يا لسرقلي فري وهي دد لسانمه مع التكيني أرحت هاينمي تو أيروك كوران كي بوينان نعنى القره ينكوران دد لسانمه حاجيدا كني إدي أغتنمي toho arxihi tunah kaadu caalam waadullo tekkehyan dhagana kakacsamu ku boolul muruton gide hawadar cuysahyan ceerik daggoysaana mihtiya akini dhagana ka xullemiya nanu iyamatuwa tabna sanati haddat boolul muruton gide tama hawadar cuysahyan كوران دقويسانا دقويسانا مهي دقنا حله توتيك من قم أبنا تسيسنيه من قبر رجكها أرحت هاينيه تونو يفكونه نمبرجك بولو بحرتبا أرح دكتمكي تنه كادونا أبنا كجيتين تامحكيني كرما أتوكل أمنه بن إسماعيل عمر قل كتب كان مهيته الدلا يحيني هم كتب هذا الديا بهني هم مرحلو أقبوتيهم من عاوي بعض الكادو كردن تنجح اللي متيابيته قراكا إثيوبيا كويسا الليل قرا هني هم كورنا حلسني متيا أكني كادو كو مقبرو لها فكتميتي تنسى التفوح اللي حيني هم كتب هذا الديا بمية تنه كادو كو
عافية حاجي داكي أتبري تمكنا يعند في باسيسون هو تهي هو دول كدنن جحلي إيانم إيجي باروه أبا يسيه نهي ينداغو قبل أي أحمد كني كادو كله نهي قبل. En matière de transition énergétique, le projet d'interconnexion électrique avec l'Italie. هودر عسهتن عاوك كورسيتن هو من غوغروتن بروجيكيني نيفوكوني مي أرحيه إثيوبيا كليل جراهيان كوران باهانمي بروجي نيفوكونيه تو قدم دعتي هودر عسهيان إردقوه كل سنة بول كي كنتم كيلوتون كيني هودر عسهيان عيريكي دقوتم تنه كادونا جو ترمي أرحيه بوينن عن الجراهيان كوراناي حاحل الجراهيان كوران كي أيرول الجراهيان كوران إنكيه نيفوكونيه نك هدف يمات وتبنى سنتي هدت بول سيتون كوران التامي تانم أكيني جيبوتي دادلي ويتهتن بادوي ددرا تلتنهي كيني لووه إدي تنمي تو جداك تو بروجيك مالو إسيك تحو مدو داي حتو كيني كاكا تتحيقمي تنحكادو نمانجه ننو إدي أقدين نم أمتك عافية حاجيدا كل سبح سيسانم كيتو بريتو حاجيدا كل سبح سيسانم اهتيا كيني إدي أقدتنا معايا جيوترميه تقحتك من قب مالو كيني فردماي تو مالو تنحكادو حتو كيني إن فردمتم تنحكادو أفتبي حدو كي عبارة تدقيمه يمرا اللي كيلسان قريته وادلو فردمه يمبروغرام كادو نيسرو رحيه حتو كيني فردمتماي أفتبي حدو كي تنحكادو هوكرو تدقيمه يمرا ودونه من قب مالو كيني فردمتم باريل يكهيان دغناكيتو هكله من غدغنيتك نيتكم هوكرت كوسيتونو هو تكيم مي تو دغنيتك أرح دكتم ككدغو هو توتيا ني ندامي الصح سيتون عاويتون حكادون حدلو سيتون عاوي حدلو ودير رعته تنبارو دكيلسونو تبنا ملياره دولار يحيني مهتيا كيني سيتا اللي جينهن نم أفرسنتي أدتاي تو مالوك دقوم كيني جيتمتم توه تغحتي تتك بارورك أبدا وكرت كوسيتون وهو حري أبون وانمه دقنا حليني تو باروده كل سليقدا أكيني إيقاحسنم تنحكادنا صناعة تلهتن باروداي ددلته يا حلته تندقنا أبنت أسانا مهتيا كيني كيني الإسرم أتوه كلا بارو هبين إسماعيل عمر قلي تما ما قوينا كاسونه راعين هي نرح الفرنكوفوني كي تد تادي مكة بنا أكين نكادو كو أنغراو ليشي يلما أكهتار جينا فرنكوفوني دي ستما مقبا دوراي فرنسا ويه أفت يبتاها عمودي هنيان أفا فرنسا ويه اللي كني هنيان بارو كني تو غرا كويسو كدري أقبوتيهم منو أفريقيا غايسالا دبو كويسو كدر فرنسا فتيا بتاعتني تنبارو اللي كني تاني كل توكل فرنسا ويكي فرانكوفوني حد من التود تادي مكابين اللي هنجرب يلي هي كايدو جاكا جابوتيك أفحاج دا كيسي تلوك بيتي ملاكها إنو يمسك الدليل جفتا محمود علي يوسف أكيني جيت مك السكت رسيلا كورا إني هنداغو توها إتجابوتيك أفحاج دا كيسي تلوك بيتي ملاكها إنو يمسك الدليل جفتا محمود علي يوسف باروها با اللي هو يسكودر فرانكوفوني تود تادي مكابين اللي أنجرب يلي كي جمد الكتب أكيني يحمي وسكتو كلبه هي جابا محمد سكيني هي جبعي كلي أبو معروف يوهاي تهاي فرنساوي هفتاي بتحتنا بارو رها إجلها فوحة لا يابا مكينوكو فرنساوي هفتي بتحتنا بارو رها إجلك تدي تادي مكة بايتو تكي تمام مسؤوليتها تتلي حين مية هبتهتن تهما السكت اللي هي أفريقيا هجاي سحتو وحتكي جبوتي دبكو فرنساوي هفتاي بتحتنا بارو أكني تهم ميا تهتروفنا أن نؤكادو فرنساوي تي بتحتنا بارو رها إجلها إتنعكوكي على اللي هي جبوتي توحتكي قالي مجلسكي وقري مجلسي آدو يتينو كني فريق تحتني مية تهلوني كان مكني السرحنا نمي فرنساوي فتياب تحت نبارو رها عنقرا عاقتنا هاي سايا وقري كي برارين وكني هدفها لنهننما أتو كلا رسيلاغو كو غبوتيكي أغاتا مجلسيه أباها إنو يمسك الدلي محمد علي محمد أتوقع إتك أساكنا
أسنتا مها مدبلا إنجليزي أولايتو أكني إنجليزي أولايتو كني دكتور أليستير ماك فايل أكني أنقرب لي يلمي أتوكل كادوكو وقت بيجلس هذا يتها إنه يمسك الدلي جفت دليته محمد دليته أكني أكسكتمي أتوكل مقص عتيجي مك أسكتي هنا مرد ويسكت رسيت اللي تامتون دي عنه نقولتي أكني أدي بوستين مية أتوكل كادوك تماكينك نهارسي أنقرب أكني هي تما أنقرب كادوك اللي فدي ما هي نقول يكيم متنا بما يسكتين متكني يا بمية أجابوتيه أمون ويسكت ركا كهربيني هنا فردكي اللي ربيني هنا أدرو جبكلو هو يسكت فدي متما أبوه أجابوتيك حكومة أدويتيه دوجاك جحي لميه أيتكما أكن يحم أتوكل حقلته يبتم أجت مجلس هدوي تهنوي مسكر دلي جفت دليت محمد دليت أكنيه أتمس على كاتوكل بهني هي يابا أهجبل سيتليه أبن. Je suis très heureux d'accueillir mon collègue le président. فرنساوي كي قبوتي فنلا أجت مجلسيه على لهتن إركها على أرحب سمرفو يوهايتها يجت مجلسيه إركها فو حتى أنكو أنا هرصدقني أكاه ما تهيني متما إركا نيجفتي عن بالك سجني ما قصن وتاكا جمدلاي أجت مجلسيه أبا لكو أبيني هني ولا لا نمعركا إتلك أبتي فلا أبحسيس لهي أرحبك كي أرحيها أنيمي أجت مجلسيه أبا تايلي نقولين هني الحلاقة مجلسه أبلكوا بينهن ولا لا أنا معرك إتلك أبتي فلها بسحك النهيل هينمي أرحبك النكينكي إيهنم أجت مجلسه أبا قدري أبن وينهنا دفن الله نجي ولا لنه يعلك إتلك أبتي دلسنه فلها نما مجلسه فنه علها دسينهن إجلك جراكا ولا الكيدوا يسن الأبنو أبنت أسسنو أتو كرسيلاغو كما دوركي ماليا ملاكها إنو يمسك دلي جفتا إلياس موسى دوالي أساكونا أتو هو جمد الله تما إرجع أكين كادوك سنين مدبلا أنغراوليه يلما دكتور أليستير ماكفايلي إنجليزي أولا يتوقبوتي اللي إنو هي أكين ملاك اللي تمكن أنغراو أتلمي توكلنا مردا أرحيه ملاكا كنا بالكنا رحبسيكي جمد الله سيتا اللي تامتونو جعانا هين نقولتي تكما قومت بوستينيه أتو كالكادوكو مدور ددلي هوادو القبوتي حكومة أبا هاي تحتيتان جحلوكي تيسورو روحو هاي تحتيتان بروجيجات قبا أستغللي ميهي أيتكما آكين يحم أتو هو قمد الكادوكتونا أها أكو ست ملاكها إنو يمسكر دلي قفتا حسن عمر محمد آكين كادوتما إرقا أنقارو ليهي أتلم أتو كل كماندوهني وإلياس عبد الله أجل لي كادوتونا أها تما وزارة أفكا ملاك دوغاك دفنت آتنجلمي هاتو كل كوسيتكي هاتو كالكادوك عندي وادلو لونو هينين فانتاراو كي سيتلو كبتي عند في باهو نمرد إنكي سيتليه تاميتو غلغلو تنم آكي نكادوكو يويسو بينما هاتو كلا رسيداغو كو ينهي هنداغو تو حائط جبوتي مرسو يو ونو تم كفتا زون فرانشو إديجي هاي تنحص على هنو أبو بكر حدي آكي نكادوك تما إرغا أنغارو ليه أتلما أتوكل كادوكو أبو بكر عمر حد سنين الأرض كادوكو عرم عقريو يكون نبالكين يخي أبيكي إجمدلا تدعى لكم هو كياماتين مهتنا بما يسكوتي معدو شيء تمقف لكين كادوكو أرحي كادوكو تما أوليتوكو أردوغات نستنستن إرغا كادوكو تمتين تمقفني أكيني إنجليز أوليتو تقوى إتكادو قبوتيه أمونو مرسو وادلو أبا هتاتني تنجحلتو قبا يسقلوه قلقلوه يلميتيا أكيني كادوكا لا عدما أتوه كلا رسيداغوكو ينهي هنداغو تقوى إتقابوتيكي عربي سعودية أرحيه إسامهولين جيتيمي لحتان كيساقلا لقيدكين يندبيميه عفايدا بير معروكيني قرسينمي أتمع عفايدا قابوتيه أمونها فكا وقفي إسلامي أبو كراتي ملاكها إنو يمومنا حسن باري أكيني إدتنجلمي يايسيهني هنداغو إنسان إبراهيم سيتاليه أبن سعودي هوليدي عبد العزيز بن عبد الله كمالي هايرو كان بيسكي هوتيلي لسعودي أجت عيدي عفايدا مرتون كسجل هايتو
كي لجدي كان يندبمه عفايدة يلين عفايدة سنتك إن كد كني تكمي حكومة سعودي إدت تنجليه أرحيه إسلامي عادي وقف ملاك من حسن بري عادها أرحيه عنده أبا هنا جنرال زكريا شكي إبراهيم نيجي أفحاجده وزارة تكتد تادي مكة بإنكه كني عفايدة دي عيني مني كدا عفايدة كني سعودية كوليتني إما دب أمسو سمي منقو ابن كني كهدي عيني أفبارو رح أولاد دبلوماسي سعودية قبع سك فيت تحتنا سعودي إنكه كني اللي سكتم يميته يمري سعودية أوليتكو أغات عيدي تهنيت كني كال إليني عفايدة نمرسي دونغلو كني تبدعما توه كل كتا كيكني يرجعيني ما نما ببتي علاقتي معاني جراك نمرسي فنالتو ستالوك أبتو كتاها أم عفرو كني ود بيتما يطل علينا في كل عام ذكرى اليوم الوطني ليعيد إلى الأذهان. سعودي أولادي كتبيه إيم أما إيه يمركا أبتيني تنين ممتول كل سليقة دقيا عركايتو نقره ين ملك عبد العزيز بن عبد الرحمن السعود وهو سعوديا عالمكا معفرتو أجيتي متهاي توكل نمرسي توبكني معرلي علاقتا هي نمعلو ملي معرلي إجيحلو كني بريزيدان إسماعيل عمر قال لي إجير سما كي حكومة عقوله لكوي تهتا بولم درافي بارودها وجدتي هاي تحتن حاجيدا جرسانا هي حلو السكت لي كني إيما أتوكل حقلته يا بتم إسلام أي وقف يا بكراتي ملاكها إنه يا مؤمن حسن بري أكني ملاكا عربي سعودية أجت عيده عفايدا لحتنكي سجل هاي تهدى تصنتا عرمعكو تلعلو جلسي هاي تتنبا مأروفكو هاي تمت أكني إيابي ميجته كالكادوكو قبوتي حكومتي هفاكوي سكودري أولايته أنوكو تلعلو كوي سكودري حكومة أدوي تتمنجي هدي أنوكو الدنجلين ميروفكو هاي تامت يكني إدي إيابي ميجي شيهني هنداقول أوليه إنسار إبراهيم كنيني اللي أندبري أن أعبر عن حبوري وسعادتي إسلام ماي عاداي وقف ملك من حسن بري حكومة فق عفايدة ينجليه كتبيه سعودية حاجات عيدي عفايدة اللي جيتي معناهن أرحلاه عيدي كمرتون كيسك لهاي تولي كدي كين اللي يندبينه عيد معي سيني يكاي أرحي قبوتي حرية جيتيني تكي السعودية قبوتي دوكة تاني نمرسي علاقة ساكو كي ساكو وفيا إتا نمرسي أبوتي معانك جراك كن علاقة نبم ددلي مدركي أيونتي حاجي دلا سعودي أنا بمكادونا نرسيه ددلتا مع أرلي فرطو إيانيني اللي حبولو سعودي أمتك أغات عيدي أفايدا سين تافا يرحي أتوكل رسيلاكو كنيهني هنداغو توغو حائتكي قبوتيكي إيكم ملاكها إنو تمدمنا عثمان أدنى توغو حائتك أساكنا عالم بانكيه أولويتوه إنو أبو بكر سيد بري أكيني أنقرب ليه أتلمي أتوكل مقو سعولتي أكيني سكتمي إيكو وزارة تكتود تادي مكة بين هنو مدام فراحة علي أحمد آيات نهكادوكو عالم بانكيه أولويتو كادوكتا مكة فانجرسينا هنو كدر محمد عمر كني توكل جيتي مقصود تمينا مرة إنكي هو سكودري إيكو وزارة كهتار جيني إنها قتل أيون تحاجي ده قبل سنة بولا يشتاتني تنبولا ده إيكو أبونه مجوجلو تيتم بروجي جاي أسر الروح هاي تلي عالم بنكي مالية متبني وادلينكي كن عقلني متنا بما الروف تتهاي تامتي كني إدي يابتي ما أتوكل رسيلا وكل حبوتني ما أجت عندي أرحيه أجر تقول يبدي سايد حيره حاجي دا تدوم مهتم الله أكل شيء أكنيه
أغرتكوتو كتونا هاكل نلي هنوبيا وعيسى عمر بقري أساكونا فرصة أتلاند ستة تنا عندي دبلوماسيكي ميليتر حد ابن لا بدي سايه الدحيري وادل توكل جيتمي تهيا أكني أنقرب ليه أيلما أتمان قررنا بمعلم عقرال أيكي تما عندي فرصة أتلانت المقاعسي هني توقع إتك بدل مراكب مكساتني تنا أمين التلي بدي سايه دحيري عندي قرتكوتو أبا هي تحتني تنجحلنا مردوفه أسيسه متبنو يأيدك كنا يته كالكادوكو أمالي يبودو لنكي هادو كن عقلي لون متكني أكون اللي هدي يابين مية أتوه كالكادوكو بدل بدي سايه دحيريه وادلو قرتكوتو أبا هي تحتني تنتاما فاتولي إيانا ماكني إياني مية أما قوادو الكادو سيتالو كبيتي وادلو عسبي فرما أكني هنما رسيلاغو كو عالنداغو اتبينو عالنداغو كني هني هنداغو تو حايتك دولها ادبه سني بارو كو سكودري عيبي يبعكي بلعيلو لك كدا هني مرايي منجي بارو كي هي عصب دلا جد بابنا كي كدا اميه بلي هدا اكني منجي دغيت مخسوغني مي اوشن فانكينج دي سيتاتني تن ديسو حتو كني تومر ابتم سيتت بحرت من كنا ميه كي هني يمر حتو ابيني اتو غمدلا تبحرت من كنا ميه كي هني يمري رب انكتنو رعتاتني تنبارو دا اسيتا كوركا مري كي مربيتا ميتياك سوكتي هيتو تيلكاو تبا غسيني وعا ايطاليا حكومه سن العركه تو انيشيتيف بيتي ارحيتو مع التبيتي سن رسوفان كان حسان مهتيايا اتو غراك تساكو مغو بارو لكني ارسي سحتني تمرك غربا سن بارو فنا حلسونه اتو هيسامي دوله غراهني همره يحونه يشيني هنداغو اغوبلا محمد الشخصي تليه ابن تنجل أوروبا في متى تنهتنا باروركا أفر بارو مالتهر سكني اللي ينقرويني هنيني ميتو هوتو باروركا الدحاجي دحملو كتي إكني تنقروين ما دفين الولا الكنك اللي يقول سيحي ينمي دبو مرا وقتها ينحاجت كني هي تما بارورا فنلا دبوه كرسو يماته ينمرا قرانه ينيني ما إكني دفينك اللي حبلو الدحا بيني هي ينيني بدعا مهنونو ميا تليانا كدحا جده ملاك أبتهتن يابلا إتامي هي تليانا يماته ينمري إروبا يميتيني جده كني إتهدني ميتهم مياني نئفنلا أفريا ما قدري تما بارورا فنلا كورلو نكني إتهدني مدبوه يماته تهين أمرا دبو مرا وقتها ين حاجة دي جرمناي فرنساي ملتاكي تليان إتا اللي جيته تنيمي تليانها نبما كادو دبو مرحي حاجة دا أوجي تحتني ملي دكك إني إيا حي نمي تحكي رسولو دبكو دفي وانا هيني نمكنكو كتتك سكتني تنين داقيا ما قدرت يا دي هذا علوكني كتتني من كل سلقة داقيا واني كرحتي تنين دولار حبس إنك السلام عليكم ورحمة الله وبركاته.